لیکن جئیں بچپن اچ پہلے ݙیہاڑے 15 سپارے استاد کوں ہکے ویری سݨائن، او ایہو جوان۔ سبحان اللہ۔ فرمائے نے 4 سال، 4 مہینے، 4 ݙیہاڑے دی عمر تھئی ہے۔ تے پاک بی بی اماں سئیں استاد کنے گھن تے ڳئی ہے۔ بزرگ فرمیندن، بچے دے پڑھاوݨ دی عمر دا ایہو ݙیہاڑا رکھیا کر۔ پیسے مل ڳئے نے، سوال دے گھر پیا۔ ٻیٹھی رہ، ٻیٹھی رہ۔ دین پڑھاوݨ شروع۔ ٻیٹھی رہ۔ فرمائے نے اماں سئیں گھن آئی ہے، مولوی صاحب مہربانی کر، میݙے بچے کوں تاں حافظ بݨا چا۔ اماں سارے جہان دا پڑھاوݨ ہک پاسے، نبی دے بچے کوں حافظ بݨاوݨ ہک پاسے۔ میں نوکریاں نبھیساں، تیݙے بچے کوں قرآن ضرور پڑھیساں۔ فرمائے سئیں مہربانی کرو، بسم اللہ آکھو، سݨ تے میݙا ہاں ٹھریا ونڄے۔ جݙاں استاد بسم اللہ پڑھائیے، فرمائے نے آپ جو منزل شروع فرمائیے، منزل 15 سپارے تے ونڄ مکائیے۔ استاد دی روندے روندے ݙاڑھی پس ڳئی ہے۔ آ تیری مٹھی اماں جیڑھے استاد کنے پڑھئی، ایجھا سوہݨا میں پڑھا نی سڳدا۔ او ٻئے استاد دا حق میں کھا نی سڳدا۔ اماں 15 ہوں کنے پڑھئی، ہوندا حق بݨدے، اے ٻئے 15 وی ہوں کنے پڑھا۔ مسلمانو، اے طریقے ہن۔ فرمائے نے جیڑھا استاد پہلے پڑھاوے، اوندی محنت کوں کوئی ضائع نہ فرماوے۔ ہݨ تاں کوشش کریندوں، استاد پڑھاوے تے 18، 18 سپارے پڑھی ودے، آکھے چھوڑ وے، صحیح نہیں پڑھیندا، او ٻئے کنے ڄل پڑھ۔ لیکن او ݙیکھ تاں سہی رب دے رنگے ہوئے، فرمائے او ٻئے استاد دا حق نہ کھاویں، او ٻئے دی محنت ضائع نہ پیا فرماویں۔ جئیں کنے او ٻئے پڑھائے نی، پورا قرآن ہوں کنے پڑھاویں۔ جݙاں سئیں عرض سݨائے، اماں ایجھا سوہݨا میں پڑھا نی سڳدا، ٻئے استاد دا حق میں کھا نی سڳدا۔ بی بی منت لاویں ہا، جئیں کنے اے ٻئے 15 پڑھائے نی، او ٻئے 15 ہی تاں ہوں کنے پڑھاویں ہا۔ بی بی سئیݨ آکھے، سوہݨا، میں تاں کہیں استاد کنے کن نی پڄایا۔ میں تاں کہیں کنے اڄ تائیں نمی پڑھایا۔ وے ٻچہ، توں ݙس، سئیں میݙی اماں سچ ٻیٹھی آہدی ہے، کہیں مولوی کنے نمی ڳیا، کہیں استاد کنے نمی پڑھیا۔ وے ٻچہ، تے کیݙوں اتنی رنگ لڳے؟ آہدے، سوہݨا، میݙی اماں کوں ایہے 15 سپارے یاد ہن۔ اماں ہر ویلے تلاوت کریندی ہئی، تہجد اچ وی 14، 15 مکیندی ہئی۔ اماں پڑھدی رہی ہے، رنگݨ میݙے اتے چڑھدی رہی ہے۔ مسلمانو، جݙاں اماں دے کردار نورانی ہن، ڄمدے وی تاں عبدالقادر جیلانی ہن۔ اڄ جݙاں دا اساں درود تے قرآن چھوڑیے سے، ولا ساݙے ٻچے جئیں کنوں سݨو، اوہو نور جہاں دے گانے یاد کیتی ودے، اوہو سرائیکی تے انگریزی فلماں پکائی ودے۔ لیکن خدا دی قسم، جݙاں پیو ماء درود حضور تے بھیڄے سے، ٻچہ وی اللہ دے